la demande beaucoup de temps pour la constitution d'un dossier pour pouvoir le délivrer. Mais nous avons le délire de manière. Ok, il y a une direction et nous a refusé de nous donner l'autorisation. Qu'est-ce que vous dites? Mais tu me dis ça, c'est terrible. Voilà, c'est le document. Il est inscrit une copie de l'agrément des opérateurs délivrés par le ministère chargé de l'énergie. Wow. Quand on parle à la direction concernée, vous dites que ce n'est pas notre problème, ce n'est pas notre spécialité, ce n'est pas notre travail. Donc, nous avons dit idara ou hada ça nous perd beaucoup de temps. إما الاتصال بوزارة التنمية عن طريق المناسبة ولا احنا ترسلنا احنا واش غادي نديرو؟ غادي نرسلو المديرية العامة بصح غادي يبقى دائما الإشكالية تحدد دو دوكيمون باسكو هذا القانون الجديد هو يقول باللي لاغريمون ما إني با ديليفري با لو ديريكتور دي زامبو ما سما إني با بيليتي باش يمد لك لاغريمون وما يقدش يمدها لك بليجيستاسيون قديمة خاطر تولي حاجة واحدة أخرى دونك يا اما تحضر هذه الوثيقتين حنا قلت لك نقدو هذه نقدو اون بو ترونسميت خاطر في الوثيقه هذه كيقول لك دير لي دوكيمون مونكو وبعث لي دوسي بصح هذا ما يضمنلكش باللي تدي لاغريم باش نكون واضحين باش غدوه كي نقول لك بعثنا الملف نتاعك ما تقوليش لا بصح ما داروا لي الرفض ولا لان هذيك الوثيقتين داخلين في الملف نتاعك لا اسمح لي